مطلب جگر دوار کیا چھ اسمت جگر تہ کیا چھ تمس ژورس اوسمت سمز وت منہ تم کورم مین روڈس پہ کورم تم دکانس یوتہ نقصان لب ات کرم مطلب تھی وچو پانے شہر سے پتھر ٹھکرائے مزہ سرسی یت پور ام لب پرٹ مز مال چھ کڑمت سوری تو نیومت چھ یت چھ کڑمت یپ گول یپ سوری یت ٹال ٹال آسا ہور تان ہور تان آسا پور شاپ ام چھ نیومت گنک ٹال کڑت یہ سوری اس گنک ٹال یہ کھولمت سوری یہ ٹال یپ کڑمت سوری مال یہ کورمت یت یہ نقصان کورمت یوتھ یہ نیر اباؤٹ مطلب اپراکزمیٹلی ونس کی مطلب انویسٹیگیشن ونکس پولیس تہ اندر کن پولیس وغیرہ تہ یتنس تو کور زیادہ پولیس سی مطلب یتنس اچھ دب چلو ون کرو ات سی مالس سی کی تیس کالس اس کالس پن کاروی کران تو اچھ ون پیاران تو وچو کوتاہ ٹائم لگی آفٹر دیٹ وچو پور مطلب کوتاہ ایگزیکٹلی کوتاہ نقصان گومت مطلب ریٹو شک کیا کرو مطلب شک کرن کیا ہیکو کرتھ سون مطلب شک چھ اس کالس نا ون پولیس ہی اخ پن رول نبائی مطلب سی دیت انجام مطلب میون شک کرن گھن مطلب یہ تھوڑا گھان مطلب یہ مین روڈک مسلہ یہ مطلب ہائی سیکورٹی زون ایریا مطلب یہ ایس ایس پی آفس صاحب اس سیت بالکل مطلب ات پولیس اسٹیشن وغیرہ ات وغیرہ گارد وغیرہ تہ یہ مین روڈس پہ حالت ژورس کیا جگر اوسمت مین روڈس پہ کت پا تم کورمت لاپر مطلب کوتاہ اوسمت دلہر صاحب مطلب ڈرے تمس اوسمت قانون مطلب یتنس تم کورمت دن دہاڑے کورمت ڈاکہ ترومت دن دہاڑے مطلب نیر اباؤٹ اپراکزمیٹلی مطلب 3-4 لیکس منیمم منیمم یہ اہس باسان کلکولیشن تو باقی اس مطلب اس پولیس تہ پرسان وغیرہ تہ ما چھ سی سی وغیرہ وہ کچھ مت ہے لون مت ہے سی سی مت ہے ہم نے ان سے صاف کیا کہ نہ ہم کو سی سی چاہیے نہ اس کا لون کے لیے چاہیے نہ ہم کو اس کا فیوریبل رپورٹ چاہیے بینک کے اوپر ہمارا نہ بینک کے ساتھ ہے نہ انشورنس ہے ہمارا کچھ نہیں ہے ہمارا خالی یہ ہے کہ جو ہمارا مال یہاں سے گیا ہے تو اس کو ہم کو ہیلپ کرو وہ ریکور کرا کے دے دو ہم کو یہ ہماری ریکویسٹ رہے گی پولیس حکام سے تھینک یو امت اچھا کر ملک پاؤڈرس اس ہوک دود ایس ایم بی وغیرہ یہ گانا امو دہ تر ژتجی بیگ نمت امی مز نیر اباؤٹ 3-4 لیکس روپیز ہمو کرم ات لگ بھگ اپراکزمیٹلی 3-4 لیکس ہمو ژور کر تو ان دا مین وائل گئی وی پولیس اسٹیشنس تہ اس تر تک ایپلیکیشن وغیرہ تو تمو تہ سوز پن ٹیم وغیرہ تمو تہ کور انسپیکشن وغیرہ یت دس تمو نظر وغیرہ تو ان شاء اللہ تعالیٰ یہ مین روڈ یہ مطلب آئی جی روڈ یہ مین روڈ یہ مطلب فرنٹ یتنس وچو تھی یہ وی مارٹ اقسا مال مطلب یہ مین روڈ یتنس مطلب یہ مین روڈس پہ وچو تھی کیا حالت مطلب یتنس ہمو کورمت اتنس کیا کور ژورن مطلب اتنس نمت مال کڑت بی پور آٹو اسن بھرمت آٹو پور آٹوس مز آمت کت مز آمت تو اللہ خیر صلاح اس تم کورمت پن کام